إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفسه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما، اللهم رب زدني علما، اللهم رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد في سورة الأحزاب: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. هر قسم جي حمد ۽ ثنا، وڏائي، واکاڻ، ڪبريائي، عظمت ۽ جلالت اڪيلي الله وحده لا شريڪ معبود برحق جو آهي، جيڪو هن سموري ڪائنات جو اڪيلو خالق، مالڪ، رازق، وحده لا شريڪ، حاجت روا، مشڪل ڪشا، داتا و دستگير آهي. ان کان پوءِ لا تعداد، اڻ ڳڻيا، بي حساب درود ۽ سلام هجن سرور ڪونين، سيد الثقلين، امام الانبياء، امام الاتقياء، امام الهدى، خاتم الرسل و خاتم النبيين، امام مجتبى احمد المصطفى محمد رسول الله صلى الله عليه وسلم، جن جي ذات مقدس تي جيڪي الله رب العالمين هن پوري ڪائنات جي لاءِ رهبر و رهنما، هادي و مرشد، رحمت للعالمين بڻائي ڪري مبعوث فرمايو. واجب الاحترام معزز سامعين ڪرام، اڄ جي خطبه جمعة المبارڪ جو عنوان آهي حضرت حسين رضي الله تعالٰي عنه جن جي سيرت، ان جا فضائل ۽ ان جي شهادت تي مبني آهي. الله رب العالمين کان سوال التجا آهي ته الله سائين مون کي صحيح معنيٰ ۾ بيان ڪرڻ، اسان سڀني کي غور و فڪر سان ٻڌڻ، سمجهڻ ۽ حضرت حسين رضي الله تعالٰي عنه جي مقام، مرتبي، فضيلت ۽ ان جي تربيت کي اپنائڻ جي توفيق عطا فرمائي. آمين. هلندڙ مهينو محرم الحرام جو مهينو آهي. هن مهيني جي 10 تاريخ تي اسلام جو هي پهريون مهينو آهي. اسلام جو جڏهن به سال شروع ٿيندو آهي ته اسلام جو پهريون مهينو محرم الحرام مهينو آهي. هن مهيني جي ڏهين تاريخ تي الله رب العالمين کي هن زمين جي پٺ تي هڪ دردناڪ، هيبتناڪ، خوفناڪ، غمناڪ، عظيم هڪڙو سانحو پيش آيو، جنهن سانحي کي، جنهن واقعي کي، جنهن حادثي کي سڄي انسانيت حضرت حسين رضي الله تعالٰي عنه جن جي شهادت جي نالي سان ياد ڪندي آهي ته هي ڏهاڙو حضرت حسين رضي الله تعالٰي عنه جيڪو نبي مڪرم محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جن جو عظيم پٽ به آهي ۽ عظيم ڏوهٽو به آهي. نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جي هڪڙي حديث مبارڪ آهي، نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جو هڪڙو صحابي چئي ٿو، ترڪت النبي صلي الله عليه وسلم ذات ليلة في بعض الحاجة، آئون رات جو نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم وٽ آيس ڪنهن ڪم جي ڪري، خرج النبي صلي الله عليه وسلم، نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جيڏي مهل پنهنجي گهرئون نڪتا، وهو مشتمل علي، الله جي حبيب صلي الله عليه واٰله وسلم جن کي چادر ويڙهيل هئي. فلما فرغت من حاجتي، مون کي جيڪو ڪم هيو، چوڻو هيو، الله جي حبيب عليه الصلوة والسلام جن کي چئي ويس. جنهن مهل منهنجو معاملو پورو ٿيو، منهنجي ڳالهه، منهنجو ڪم پورو ٿيو ته مون نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن کان پڇا ڪئي، ما هذا الذي انت مشتمل عليه، الله جا رسول صلي الله عليه وسلم اوهان کي چادر ويڙهيل آهي، ان چادر جي هيٺان ڇا آهي؟ اها چادر ڇا تي ويڙهيل آهي؟ نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جو صحابي چئي ٿو ته پياري پيغمبر صلي الله عليه واٰله وسلم جن پنهنجي چادر هٽائي، ڏٺم ته حسن ۽ حسين رضي الله تعالٰي عنهما ٻئي نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جي ڪڇن ۾ آهن ۽ نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن کي چادر ويڙهيل. الله جي پياري پيغمبر صلي الله عليه وسلم چادر هٽائيندي فرمايو، هذان ابنان، منهنجا صحابي، هي ٻه منهنجا پٽ آهن، ابن چئبو آهي پٽ کي، هذان هي ٻه، ابنان منهنجا پٽ آهن، و ابنا يا بنتي ۽ هي ٻئي منهنجي ڌيء جا به پٽ آهن. يعني نبي پاڪ صلي الله عليه وسلم حسنين ڪريمين رضي الله عنهما جن کي سندن پٽ به چيو آهي ۽ سندن ڏوهٽو، ڌيء جو پٽ به چيو آهي. پوء نبي عليه الصلوة والسلام جن دعا گهرن ٿا، اللهم اني احبهما فاحبهما، منهنجا مولا ڪريم هنن حسنين ڪريمين سان آئون محمد. صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي محبت ڪندو آهيان. مولا پيارا رب ڪريم تون به انهن سان محبت ڪرڻ فرماء. واحب من يحبهما منهنجا الله آئون به محبت ڪريان ٿو تون به محبت ڪر. منهنجا مولا ڪريم جيڪو هنن ٻنهي حسنين ڪريمين سان محبت ڪري تون ان سان به محبت ڪجانء. اي حسنين ڪريمين جن جي مقام ۽ مرتبي، عظمت ۽ فضيلت جي ڳالهه هڪڙي حديث ئي ڪافي آهي. پياري پيغمبر صلي الله عليه واٰله وسلم جي هڪڙي حديث جي اندر ڪيترا نڪتا ٻڌايا، ڪيتريون ڳالهيون ٻڌايون، حسنين ڪريمين رضي الله عنهما جن جو ڇا شان ٻڌايو ۽ محبت جي باري ۾ به ٻڌايو ته جيڪو حسنين سان محبت ڪري ته منهنجا رب به ان سان به محبت ڪجانء ۽ جيڪو ان جي ابتڙ اچي سمجهو ته ان جي لاء پياري پيغمبر صلي الله عليه وسلم جي بددعا به آهي. جيڪو حسنين ڪريمين سان محبت ڪري، رب به ان سان محبت ٿو ڪري، محمد ڪريم عليه الصلوة والسلام به محبت ڪن ٿا ۽ جيڪو حسنين ڪريمين سان بغض رکي، عناد رکي، حسد ۽ ساڙ رکي، دشمني رکي، ان سان محمد رسول الله صلي الله عليه وسلم يعني پنهنجي زمين جو جيڪو فرش جو جيڪو بادشاهه محمد رسول الله صلي الله عليه وسلم. ان جي به ان سان دشمني آ ۽ جيڪو عرش جو مالڪ آ ان جي به ان سان دشمني آ جيڪو حسنين سان دشمني ٿو رکي. حديث مبارڪه ۾ الفاظ هيا ته هاذان ابنان هي منهنجا ٻه پٽ آهن. حسنين ڪريمين نبي جا پٽ به آهن نبي جا ڏوهٽا به آهن. حضرت حسين رضي الله تعالٰي عنه حضرت علي مرتضيٰ نبي پاڪ عليه الصلوة والسلام جن جو عظيم سئوٽ آ، جناب ابو طالب جو پٽ آ، حضرت علي نبي ڪريم عليه الصلوة والسلام جن جو سئوٽ آ، مڪي مان هجرت ڪري آيا، مديني ۾ سهڻي علي ۽ سيدة النساء خاتون جنت حضرت فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جيڪا نبي پاڪ عليه الصلوة والسلام جن جي لخت جگر نياڻي آ، انهن ٻنهي جو الله جا حبيب عليه الصلوة والسلام جن نڪاح ڪرائين ٿا. ان نڪاح جي جڙڻ جي لاء، ان رشتي جي جوڙ جڪ جي لاء ڪوششون، ڪاوشون، ڪنهن جون هيون؟ حضرت ابوبڪر صديق، حضرت عمر فاروق، حضرت عثمان، حضرت طلحه، حضرت زبير، اهڙي حساب سان چند ٻيا به صحابه اچن ٿا، جنهن جا نالا اچن ٿا، جنهن پياري پيغمبر صلي الله عليه واٰله وسلم جن جي لخت جگر نياڻي ۽ فاطمة الزهراء رضي الله تعالٰي عنهما ۽ علي مرتضيٰ رضي الله عنهما جن جو ٻنهي جو نڪاح ڪرايو ۽ نڪاح ۾ جيڪي به ذميداريون ٿيون، جيڪي به خرچ و اخراجات ٿيا، اهي سڀ انهن صحابه گڏجي ڪري کنيا. حضرت ابوبڪر، حضرت عمر اهي پياري پيغمبر صلي الله عليه وسلم جن جي نياڻي جي نڪاح جا گواهه آهن. انهي گواهن جي موجودگي ۾ جيڪو نڪاح ٿئي ٿو، انهي نڪاح جو نالو نڪاح علي ۽ نڪاح فاطمه آهي. انهي نڪاح منجهان حضرت حسين ابن علي رضي الله تعالٰي جن جي ولادت ۽ سعادت آهي. معاشري ۾ ڪيئي ڳالهيون، ڪيئي قصا، ڪيئي ڪهاڻيون ٻڌڻ ۾ اچن ٿا، اچن ٿيون ته شروع کان وٺي دشمني هئي نبي جي گهراڻي سان. نبي جي گهراڻي سان مسلمان ڪونه ٺهيا. معنيٰ نبي پاڪ صلي الله عليه وسلم جن جي گهراڻي کي ايتري قدر نعوذ بالله ڪيرائي ڪري صفا بي حيثيت و بي اهميت ڪري بيان ڪيو ويندو آهي جو معنيٰ ان دور ۾ نبي جي گهراڻي جي ڪا ڪنهن وٽ ڪا ويليو ئي ڪونهي هئي. حالانڪه اهو سراسر نرو ڪوڙ ۽ جهالت تي مبني آهي. حديث ٻڌو، مقام مرتبو ڪونه هيو. اهي ادا ڇو ويا ٿي؟ سنين جا ڪتاب پنهنجي جڳهه تي، شيعن جا ڪتاب کوليو، جن جو ڪم 24 ڪلاڪ ڊاڙبازي آهي. 24. ڪلاڪ صحابه تي تبري ٻڌي آ، 24 ڪلاڪ اهل بيت کي، حسنين ڪريمين کي، نبي جي گهراڻي کي مظلوم بيان ڪرڻ آ. ۽ وڏي افسوس جهڙي ڳالهه اها آهي ته 11 مهينا 28 يا 29، 11 مهينا سال جا ۽ محرم جا جيڪڏهن 30 ٿئي ته 32 ۽ 29 ٿئي ته 28. حضرت علي به مشڪل ڪشا آهي، حسنين ڪريمين به مشڪل ڪشا آهي، 12 معصومين به مشڪل ڪشا آهي. جيڏي مهل ڳالهه اچي ٿي نبي جي ميراث جي، ڌڙام سڀ مظلوم ٿي ويا. 11 مهينا 28 يا 29 ڏينهن سڀ مشڪل ڪشا، سڄي دنيا هلائن پيا، سڄي دنيا تي پير آ، سڄي دنيا تي پاور آ، سڄي دنيا ڊڄي ٿي، طاقت ۽ قوت آ. پر جيڏي مهل اهي واقعات عوام کي ڦيرائڻ جي لاء، عوام جا دماغ خراب ڪرڻ جي لاء ته اسان عوام کي اهل بيت ڏانهن ويجهو ڪرڻ، اهل بيت ڏانهن ڪوئي ٿا وٺي وڃن. اهل بيت جي توهين پاڻ به ڪريو ٿا ۽ مسلمانن کان به ڪرايو ٿا. ميراث جي ڳالهه آئي بابا اهل بيت مظلوم ٿي ويا هليا. خلافت علي جي ڳالهه آئي اهل بيت مظلوم ٿي ويا هليا. خليفا حق کائي ويا حڪمراني جو. وري هتي اڳتي اچو، امام حسين کي انهن خليفن جي خاندانن قتل ڪيو. معنيٰ الف کان وٺي يا تائين صحابه ڪرام جي دشمني. هڪڙي پاسي معنيٰ صحابه کي پياريندا، ٻئي پاسي نبي جي گهراڻي بالخصوص انهن 3 يا 4 افراد کي، حضرت علي سائين، حضرت حسنين ڪريمين 2 ۽ فاطمة الزهرا، 4 ماڻهن کي پياريندا. ان کان علاوه جيڪي ٻيا هيا نبي جا سوٽ مسلمان ٿيا اهي نه، انهن کي به انهن جي لسٽ ۾ بيهاري ڇڏيو، باقي صحابه جي لسٽ ۾ انهن کي انهن ڪافر چئي ڇڏيو، ڪنهن کي نبي جي گهراڻي منجهان به فردن کي انهن کي منافق چئي ڇڏيو، انهن کي غدار چئي ڇڏيو، انهن کي ايتري قدر گهٽيا جملا استعمال ڪيو انهن جي باري ۾ جو هن دنيا ۾ ڪافر جڏهن به اهڙا جملا گهٽيا استعمال ڪونه ٿيندا. ايتري قدر معنيٰ هن 4 شخصيتن کان علاوه باقي اهل بيت کي ڪيرائي ڪري ان صاحب پوء معنيٰ نبي ڪريم صلي الله عليه وسلم جي جيڪا محنت، نبي سائين جو جيڪو هي قرآن آيو، نبي ڪريم صلي الله عليه وسلم جي جيڪا اسلامي حڪومت علائقن تي آئي، هي علائقا فتح ٿيا، اهو سڀ ڇا هو؟ اندازو ته لڳايو ڀئي اهل بيت سڀ مظلوم آهن، نه انهن جي خلافت آئي، نه انهن کي ميراث ملي، انهن کي شهيد ڪيو ويو ته پوء اسلامي حڪومت ڪٿان ڦهلي؟ الله اڪبر ڪبيرا. اهڙيون ڊرامي بازيون ماڻهن کي ٻڌائي ڪري ماڻهن جا دماغ خراب ڪري اسلام دشمني سيکاري ويندي آهي، نبي دشمني سيکاري ويندي آهي. الله اڪبر ڪبيرا. حضرت حسين رضي الله تعالٰي عنه جنهن جو ڇا مقام مرتبو، نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جنهن حضرت حسين رضي الله تعالٰي عنه چوٿي هجري يعني مديني ۾ جڏهن نبي سائين آيا، هجرت جو چوٿون سال هليو پيو، شعبان جو مهينو آهي، ان ۾ حضرت حسين رضي الله تعالٰي جن پيدا ٿيا. نبي پاڪ عليه الصلوة والسلام جن گهر آيا، ڌيء فاطمه رضي الله تعالٰي عنها کان پڇا ڪيون، منهنجو پٽڙو ڪٿي آ؟ الله جا رسول هي آ. نالو ڇا رکيو آ؟ الله جا پيارا پيغمبر صلي الله عليه وسلم نالو رکيو آ حرب، جنگ جو. پياري پيغمبر عليه الصلوة والسلام فرمايو نه، نالو هن جو حسين رضي الله تعالٰي عنه. نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جي ڪيترا ئي معصوم ٻئي صحابي پيارا هيا ۽ صحابه کي به بي حد پيارا هيا. نبي پاڪ صلي الله عليه وسلم جن جو هڪڙو واقعو آهي، نبي پاڪ عليه الصلوة والسلام مسجد ۾ نماز پڙهن پيا، حضرت براء بن عازب رضي الله تعالٰي جيڪر دشمني هجي ها، ساڙ ۽ حسد هجي ها ته صحابه اهي ڳالهيون نوٽ ڪونه ڪن ها. صحابه نوٽ ڪري بعد ۾ بيان ڪونه ڪن ها. دشمن جي تعريف ڪير ڪندو آهي؟ جيڪڏهن. हसनैन करीमैन सां सहाबा जी दुश्मनी आ, हसद ऐं साड़ आ, त पई वाक़िआ नोट करे बयान करण जी फ़ज़ीलत माण्हुनि खे ॿुधाइण, माण्हुनि जे ज़हन में उन जो हिकिड़ो मक़ाम ऐं मर्तबो पैदा करण छा माना थो रखे? कॾहिं बि कोई दुश्मन चाहींदो त आउं हिन इलाइक़े में रही करे फलां माण्हू जी एतिरी तारीफ़ कयां जो माण्हू हुन जी इज़त कनि। दौरे हाज़िर में मूंखे त को अहिड़ो माण्हू ॾिसण में कोन थो अचे जो दुश्मन जी तारीफ़ करे। कूड़ा किस्सा, कूड़ा इल्ज़ाम हणी करे मुआशरे में अहिड़ो मुआशरो असां हुनजे ख़िलाफ़ भड़काए तयारु करे छॾींदा आहियूं जो आयो नाहे ऐं तनक़ीद जा तीर हलिया नाहे। नऊज़ुबिल्लाह सहाबा किराम जे बारे में अहिड़ी शइ। हज़रत इब्राहिम बिन आज़िम रज़ियल्लाहु अन्हु फरमाइंदा, कान रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम युसल्ली। अल्लाह जा हबीब अलैहिस्सलातु वस्सलाम हिकिड़े दफ़ा नमाज़ पढ़ी रहिया हुया। इद जा अल हसन वल हुसैन औ अहदुहुमा, बिनी हसनैन करीमैन मंझा हिकिड़ो को आयो आ, फरक़ माना ज़हरे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम जे सजदे में विया। ओ बिनी नंढड़न मंझा हिकिड़ो को आयो, अल्लाह जे हबीब अलैहिस्सलातु वस्सलाम जे पुछड़ी ते चढ़ी वेही रहियो आ। अल्लाह जे हबीब अलैहिस्सलातु वस्सलाम सजदे जी हालत में आए। फकान इज़ा रफ़अ रअसहु अमसकहु वमसकहुमा, साहबी चयो अल्लाह जे हबीब अलैहिस्सलातु वस्सलाम जेॾी महिल सजदे मां सर मथे करण जो कंदा हुया, मथो मथे करण जो कंदा हुया, पंहिंजो हिकिड़ो हथु हसन या हुसैन में विझी करे हुनखे क़ाबू करे पासे ते लाहे करे उन खां पोइ हज़रत मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु सजदे मां सर मथे करणंदा हुया। अल्लाह जे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज़ पढ़ी बस कई आ। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जंहिंमहिल सहाबा नमाज़ थियनि था, हज़रत हसन हुसैन मज़ा ॿिन्ही मज़ा हिकिड़ो उते मौजूद आहे। प्यारे पैगंबर फरमायो, निअमुल मतिया, अल्लाहु अकबर कबीरा, ही केतिरे क़दुर अज़ीम सवार आहे, केतिरे क़दुर अज़ीम सवारी आहे, केतिरे क़दुर ख़ुशबख़्त सवार आहे, केतिरे क़दुर अज़मत भरियो सवार आहे। हो जंहिंजी सवारी मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम थी आहे, नमाज़ जी हालत में हे हसन या हुसैन मंझा हिकिड़ो चढ़ी करे अल्लाह जे हबीब अलैहिस्सलातु वस्सलाम जी पुठड़ी ते वेठो आहे। प्यारे पैगंबर संदन पुठ खे सवारी चयो आहे ऐं जेको मथां चढ़ी वेठो आहे हुनखे सवार चयो आहे। एॾी वॾी फ़ज़ीलत, एॾे वॾे अज़मत जा मालिक अल्लाह जे हबीब अलैहिस्सलातु वस्सलाम फरमायो, इन्नल हसन वल हुसैन सय्यदा शबाब अहलिल जन्नह। ओ दुनिया वारो, ओ मुसलमानो, ओ मुंहिंजा उम्मतियो, ॿुधो मोहम्मद करीम अलैहिस्सलातु वस्सलाम जो पैगाम आहे, ऐलान आहे, मतां कंहिंजो ईमान घटि थी पवे, मतां कंहिंजे ईमान में नुक़्स अची वञे आयो, मतां को हसनैन करीमैन खां पंहिंजी अख फेरे विझे। ऐं मोहम्मद करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमायो, हसनैन करीमैन जन्नत जे नौजवाननि जा सरदार अथव। हिते ॿुधाईंदो अल्लाह जे हबीब अलैहिस्सलातु वस्सलाम जो ऐलान कयो हो, ओ दुनिया वारो ॿुधो, अबू बकर व उमर सय्यदा कुहूल अहलिल जन्नह। अबू बकर ऐं उमर ओ दुनिया में वॾी उमर में फौत थी वेंदा हलिया, उहे जॾहिं जन्नत में वेंदा हलिया, अबू बकर ऐं उमर हुननि जा सरदार थींदा। ओ दुनिया में जेके नौजवानी उमर में फौत थी विया हलिया, हसनैन करीमैन सां मोहबत रखंदड़ हूंदा, उहे जॾहिं जन्नत में दाख़िल थींदा, हसनैन करीमैन हुननि जा सरदार थींदा। सय्यदतुन निसाए अहलिल जन्नह, ओ हसनैन करीमैन जो छा मक़ाम ऐं मर्तबो, हुनजे अमड़ बि वॾे मक़ाम ऐं मर्तबे जे हामिल आहे, वॾी फ़ज़ीलत जे हामिल आहे। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमायो, ओ दुनिया वारो ॿुधो, ओ जेका मुंहिंजी लते जे दर फातिमा हसनैन जेके जन्नत जे नौजवाननि जा सरदार थींदा, ओ उनजी जेका अमड़ फातिमा आहे, ओ जन्नत में जेके औरतूं वेंदियूं, ही उन्हनि जी सरदार। ही नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम जंहिंजे घराणे जी फ़ज़ीलत असां वटि ऐं आउं त हर वक़्तु अल्लाह खां इहा दुआ घुरंदो आहियां, या अल्लाह उहो ॾींहुं अचण खां पहिरियां, उहा घड़ी अचण खां पहिरियां, उहो सेकंड ऐं मिंट अचण खां पहिरियां हिन दुनिया मां मुंहिंजो ख़ातिमो करे छॾिजांइ। जंहिं ॾींहुं में, जंहिं सेकंड में, जंहिं घड़ी में ज़रे बराबरि बि मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अहले बैत ऐं सहाबा हसनैन करीमैन जे बारे में दिलि में। ذري برابر به ڪا تنگي، ڪا رنجش اچي، الله اهڙي وقت اچڻ کان پهريان پهريان حياتي گذاري ڇڏي. اهل بيت حسنين ڪريمين کان سواء زندگي اڌوري آ، ايمان ناهي. الله اڪبر ڪبيرا. ايمان جنهن انسان جو دنيا ۾ کٽي ويو هليو، آخرت ۾ اهو ڪامياب ڪٿان ٿيندو؟ ۽ نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جيڪا تعليم و تربيت ڏني آ، ان تعليم و تربيت کي اپنائڻ حسنين سان محبت آ. حسنين ڪريمين جي عزت، ادب ۽ احترام اهو ناهي. حسنين جو رخ هڪ طرف هيو، مڃڻ واري جو رخ ٻئي طرف هجي. حسنين حيادار، مڃڻ وارو بي حيا. حسنين نمازي، مڃڻ وارو بي نمازي. حسنين شراب کان پري، مڃڻ وارو شرابي. حسنين بدڪاري کان پري، مڃڻ وارو بدڪار هجي. حسنين حرام خوري کان پري، مڃڻ وارو حرام خور هجي. حسنين چوري کان پري، مڃڻ وارو چور هجي. حسنين سگريٽ نوشي کان پري، مڃڻ وارو سگريٽ نوشي هجي. حسنين چرس کان پري، مڃڻ وارو چرسي هجي. حسنين موسيقي کان پري، مڃڻ وارو موسيقي جو شوقين هجي. حسنين عاشقي معشوقي کان پري، مڃڻ وارو عاشق معشوق هجي. حسنين ظلم کان پري، مڃڻ وارو ظالم هجي ته اهو حسيني نٿو ٿي سگهي، اهو شيطاني ٿي سگهي. حسنين ڪريمين جي اها تعليم و تربيت، حسنين ڪريمين جي اها زندگي ئي ڪانه هئي. حسنين ڪريمين جو اهو دستور، قاعدو ئي قانون ڪونه هيو. نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم حسنين ڪريمين جي باري ۾ ڇا ٿا فرمائن؟ نبي پاڪ صلي الله عليه وسلم جن کان وفات کان بعد ۾ جڏهن حضرت امام حسين رضي الله تعالٰي عنه به شهيد ٿي ويا، ڪعبة الله شريف ۾ حضرت عمر بن خطاب رضي الله تعالٰي جن جو لخت جگر پٽ حضرت عبدالله بن عمر. هي ڳالهيون نوٽ ڪندا ڪيو، بدگيريون نه ٿيندا ڪريو. ٻڌي اڻ ٻڌيون ڪري خالي کوکلا ٿي هليا وڃو. هي ڳالهيون توهان ياد نه ڪندؤ، شيطان ماڻهو توهان تي حاوي ٿي ويندا هليا. اقرار توهان جي سامهون رکندا، هي جواب اٿو، قابو ڪري ڳالهيون رکندا ڪيو، پنهنجو ايمان بچايو، وگرنه پوء ڪارا جهنڊا هڻندؤ، ڪٽ پٽ لڳي پئي هوندؤ، پوء بڪي، پوء چرخ، پوء مرثيا، پوء جهڙي جانور به زندگي ڪا سر واري گذاريندا آهن، ان جانورن کان به چٽ ٿي ويندؤ هلي. الله اڪبر ڪبيرا. نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جو صحابي حضرت عبدالله بن عمر پٽ ڪنهن جو آ؟ عمر بن خطاب جو. پوائنٽ اٿو سوچجو ياد ڪجو. شيعو چئي ٿو ته عمر بن خطاب اهل بيت جو دشمن هيو. علي سائين جي خلافت کائي ويو، ميراث کائي ويو ۽ حضرت علي سائين به فوت ٿي ويو هليو، حضرت حسن سائين به فوت ٿي ويو هليو. حضرت حسين سائين به شهيد ٿي ويو هليو. ان کان بعد ۾ عمر سائين جو پٽ عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه فضيلت بيان ڪري حسنين جي، حسين جي ڳالهه سمجهه ۾ اچي ٿي. ڪنهن جو زور هو، ڪنهن جو ڏاڍ هو، ڪنهن جو ڊپ هو. جڏهن پيء دشمن هو ته پٽ ڪيئن خير خواهه ٿو ٿئي؟ الله اڪبر ڪبيرا. حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه وٽ هڪڙو عراقي آيو، جتي حضرت حسين رضي الله تعالٰي عنه شهيد ٿيو. اتي آيو، اچي ڪري پڇا ڪيائين، اي عبدالله! هڪڙو ماڻهو احرام پائي ٿو، حج يا عمري تي اچي ٿو، احرام پائي ٿو، پوء ان جي احرام تي مڇر ويهي ٿو ۽ اهو محرم ماڻهو جنهن کي احرام ٻڌل آهي، اهو مڇر کي ماري ٿو وجهي. اهو مڇر کي ماري ٿو وجهي معنيٰ خون ڪري وجهي ته پوء ڇا ان جو حج يا عمرو قبول ٿيندو يا ان تي ڪو فديو لاڳو ٿيندو؟ حضرت عبدالله بن عمر پڇا ڪئي، ڏي خبر ڪٿان جو آن؟ چيائون عراق جو آن. حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، هن کي ڏسو، هنن نبي جي ڏوهٽي کي شهيد ڪري ڇڏيو. اتي هنن کي ڪو احساس ڪونه، اتي هنن کي ڪا سوچ ويچار ڪانه هئي ته ايڏو وڏو ظلم پيا ڪريون، ايڏو وڏو ظلم پيا ڪريون جيڪو ظلم تا قيامت تاڻي دنيا ۾ قائم رهبو. انهي ظلم جي پويان الائي ڪهڙيون ڪهڙيون داستانون ٺهنديون، انهي ظلم جي پويان اسلام سان الائي ڪيترا. رويا اپنايا ويندا آهن، ڪيتري بدسلوڪي ڪئي ويندي آهي. انهي رويي جي پويان ڪيتري قدر عظيم شخصيتون جيڪي رب جا به دادلا ها، نبي جا به دادلا ها، جنهن کي قرآن سينگاريو، او جنهن جي دلين ۾ قرآن ايمان کي خوبصورتي ڏني، الله اڪبر ڪبيرا، انهن تي حملا ٿيندا. فرمايائون، آئون ايران، عراق، جو آهيان. چي هن نبي جي ڏوهٽي کي قتل ڪري ڇڏيو، پرواهه ڪانه ٿين، هاڻي آيو آهي مڇر جي باري ۾ پڇا. حضرت عبدالله بن عمر اها ڳالهه بيان ڪرڻ کان پوء ڇا ٿا فرمائن، او مڪي جا واسيو، او بيت الله شريف وٽ آيلو ٻڌو، حسنين ڪريمين اهي هيا، او جنهن کي هنن ظالمن شهيد ڪري ڇڏيو آهي، هما ريحانتاي من الدنيا. محمد ڪريم عليه الصلوة والسلام جن فرمائيندا هيا، هي عبدالحسنين ڪريمين جيڪي منهنجا آهن، هي دنيا جا ماڻهن جا ته گل ٻوٽا ڪيل هوندا آهن، جنهن مان هو خوشبو سونگهيندا آهن، پر آئون محمد ڪريم عليه الصلوة والسلام دنيا وارن کي ٻڌايان ٿو، هي حسنين ڪريمين منهنجا گلڙا آهن، آئون محمد ڪريم عليه الصلوة والسلام انهن مان خوشبو سونگهيندو آهيان. حسنين ڪريم. ايڏي وڏي فضيلت سڀ فوت ٿي ويا اڃا پوء فضيلت بيان ڪرڻ جي معنيٰ ڪا معنيٰ ڪي صحابه جي دل ۾ عظمت هئي ان کان وڏو واقعو حضرت عمر بن خطاب رضي الله تعالٰي جي دور خلافت آ عمر بن خطاب رضي الله تعالٰي عنه ايران تي حملو ڪيو ايران کي جڏهن فتح ڪري اتان قيدي آندا ته انهن ۾ هڪڙي عورت هئي شهربان جي نالي سان مختلف نالا ايندا آهن پر مشهور و معروف شهربان جي نالي سان حضرت عمر بن خطاب رضي الله تعالٰي عنه قيدين جو جائزو وٺن ٿا پوء ان عورت تي عمر اک پوي ٿي حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه جو پٽ موجود آهي. کڻو توهان حديثن جا ڪتاب محدثين جي اسان کي پڙهڻو ئي ڪونهي. اسان کي هتي ٻڌي ٻاهر گهرن ۾ گهر گهرن ۾ ملا ڪوڙ ٿا ڪن، ملا ٺڪا ٿا ڪن، ملا ڀئي ٻيا به اهڙيون ڳالهيون ڪن ئي ڪونه ٿا. اهو آئون ئي ٿو ڪيان، آئون ئي چوندس مون کي ٿا ڪيو. پر ڪنهن اها جرئت ڪانه ڪئي ته مولوي صاحب ڪڏهن هي ڳالهه تو ڪئي اٿئي؟ عارض جو سامهون ويس، مون صاحب ڪٿي آ ڳالهه اسان کي ڏيکار. نه نه مجال آ جو اها جرئت ڪئي. آئون اهو ڪونه ٿو چوان مون کان پڇڻ ۾ توهان منهنجي بي ادبي ٿا ڪريو نه آئون ته چوان ٿو ميدان تي اچو پڇا ڪريو ته خبر پوي حق ڇا آهي ڪوڙ ڇا آهي سڄي زندگي توهان ٻڌو ڇا آهي ڏٺو ڇا آهي پر نه اها مجال اسان کي اها جرئت ناهي ڪرڻي ٻاهر وڃي جهڙ هڻنداسين ملا ظلم ٿا ملا ڪوڙ ٿا ٻيو ته انهن کي ڪنهن ٻڌو ئي ڪونه ٿا الله اڪبر ڪبيرا نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جو پيارو صحابي حضرت عمر بن خطاب ايران فتح ڪري آيا اتان جا قيدي آيا عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه جي باري ۾ چئي پيو پڙهو سڀني صحابه جي فضيلت پنهنجي پر علم جي حوالي سان ۽ نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جي سنت تي اتباع جي معاملي ۾ سختي جي حوالي سان عبدالله بن عمر جهڙو ٻيو ڪو صحابي ڪانه ڪونهي. ايتري قدر هو سخت هيا. هڪڙي ڳالهه مثال ڏيندا آهيون، عبدالله بن عمر جو پٽ هو حضرت بلال رحمة الله عليه تابعي هو. انهن ضد ڪيو ته آئون عورتن کي مسجد ۾ نماز پڙهڻ جي لاء ڪونه ڇڏيندس. عورتن کي مسجد ۾ نماز پڙهڻ جي لاء ڪونه ڇڏيندس. عبدالله بن عمر چون ٿا، الله جي رسول صلي الله عليه وسلم جو فرمان آ، عورتن کي مسجد ۾ نماز پڙهڻ جي لاء وڃڻ کان نه روڪيندا ڪيو، نه روڪيندا ڪيو، ڀلي وڃن مسجد ۾ نماز پڙهن، پر هيء جيئن اڄ جا جاهل ملا به، عوام به، ٻئي پاسي دنيا ڀر لتاڙي ڇڏي، ڪا پرواهه ڪانهي، مسجد ۾ ناهي وڃڻو. پوء ضد ڪري ويهي رهيس، بابا آئون عورتن کي مسجد ۾ نه ڇڏيندس. حضرت عبدالله بن عمر چيو ته آئون توکي رسول جو فرمان پيو ٻڌايان، تون پنهنجي ڳالهه ٿو هلائين. حديث جا الفاظ آهن، صحابي عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه انهي معاملي جي ڪري پٽ سان ڳالهائڻ بند ڪري ڇڏيو. الفاظ مبارڪه هي آ، حتيٰ مات، ايسيتاڻي جو پٽ فوت ٿي ويو هليو. پيء پٽ سان ڪونه ڳالهايو، ڇو؟ نبي جي فرمان جي مخالفت ڪرڻ جي وجه سان. ايتري قدر نبي سان محبت هئي، ايتري قدر نبي پاڪ عليه الصلوة والسلام جن سان وفاداري هئي، حيات طيبه ۾ به وفاداري ته بعد ۾ به فرمان سان وفاداري هئي. اسان جهڙا نام نهاد مسلمان ڪونه هيا. الله اڪبر ڪبيرا. اهو عبدالله بن مبارڪ صحابه ۾ وڏي عظمت سان ڳايو وڄايو ويندو آهي. عبدالله بن عمر موجود آ. عمر سائين ائين ڪونه چيو ته آئون اها جيڪا سردار جي ڌيء قيدي ٿي آئي آ، سهڻي آ، خوبصورت آ، بادشاهه جي گهراڻي مان آهي، آئون اها نياڻي پنهنجي عبدالله کي، عبدالله کي ٿو ڏيان. نه، عبدالله کي چوندا، عبدالله! وڃ سهڻي حسين کي سڏي اچ. ڪنهن کي؟ علي سائين موجود آ. علي سائين مشڪل ڪشا جيڪو دنيا جو آ نه مددگار موجود آ. ڪنهن جو ڊپ هيو سائين عمر سائين کي محبت ٿي ٻڌائي حسن حسين سائين موجود به ناهي. الله اڪبر ڪبيرا ۽ حسين سائين جي عمر ڪيتري آ جڏهن نبي پاڪ صلي الله عليه وسلم جن فوت ٿي ويا حسين سائين جي عمر ڪم و بيش 7 سال هئي. اڍائي سال ابوبڪر جي عمر هلي آ، خلافت هلي آ، گهڻا ٿيا؟ 9 سال، ٻڌي ڇڏيو 10 سال، مٿان عمر سائين جي حڪومت هلي آ. 10 11 سالن جي عمر جو 15 سال ٻڌي ڇڏيو، 15 سالن جي عمر جو نوجوان آ، انهي کي عمر سائين گهران ٿو گهرائي. ڇا جي لاء ٿو گهرائي؟ حق ڪائي آ، سهڻي خوبصورت نياڻي پنهنجي پٽ کي وٺ ڏي. او عبدالله بن حسين کي سڏي آ. عمر سائين جي دل ٿي چوي ته جيڪڏهن هي جيڪا شهربانو حسين خوبصورت عورت آ، انهي جو جوڙو ٺهندو ته سهڻي حسين سان ٺهندو. حسين کي عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه سڏي آيا. نبي پاڪ عليه الصلوة والسلام جن جو پيارو ڏوهٽو هي پٽڙو آيو آ، عمر سائين سان مليو آ. عمر سائين شهربانو جو نڪاح حضرت حسين رضي الله تعالٰي عنه سان ڪرائين ٿا. الله اڪبر ڪبيرا. او انهي شهربانو مان شيعه حضرات جا امامن جا خاندان هلن ٿا. الله اڪبر شيعه کي علي سائين به وسري ويو، حسن سائين به وسري ويو، حسين سائين ايترو ياد ڇو آ؟ ان جي ڪري ياد آ جو حسين سائين جي جيڪا تعلق ۽ رشتيداريت آ اها او اسان جي ابن سان لڳي ٿي. ڪتاب پڙهيا پيا شيعن جا پنهنجا ته اسان وٽ سڀني کان وڌيڪ عظيم المرتبت حسين آ، ان جي ڪري جو حسين رضي الله تعالٰي جي تعلق رشتيداريت، تعلق ازدواجيت جيڪا آهي اها ايران سان تعلق رکي ٿي. ان کان پوء ان جي نالي تي دين ٺهيا، خلافات ٺهيا، مقصد ڳالهه کي چوي جو جيڪڏهن دشمني هجي ها ته عمر سائين ايڏو وڏو احسان ڇو ڪن ها؟ عمر سائين ايڏي وڏي محبت جو ثبوت ڇو ڏين ها؟ ها عمر سائين ته اهو آ جو بيت المقدس آ يهودين جي قبضي ۾ آ. الله اڪبر حضرت عبدالله بن عمرو بن عاص رضي الله تعالٰي جن کي موڪليو ويو آ اتي وڃن ٿا يهودين سان ڳالهائن ٿا ته بيت المقدس کي ڇڏيو آزاد ڪيو مسلمانن جي حوالي ڪيو جيڪڏهن نه ته امير المومنين عمر بن خطاب ايندو. پيغام مليو، عمر سائين هي اڃا سڌا نه پيا ٿين. عمر سائين مديني مان نڪتو آ، يهودين کي خبر پئي آ ته مسلمانن جو خليفو نڪري چڪو آ. پوء ڇا ڪيائون؟ سازشون ڪيائون مارڻ جون، کڏون کوٽيائون، ڀڳا نه، وفد جي صورت ۾ اهي يهودي، عمر سائين جو ايڏو وڏو پاور آ، ايڏي وڏي هيبت آ، حالانڪه فوج ته اتي به عمر سائين جي موجود هئي، پر ذات کان ايڏي وڏي هيبت هئي، ايڏو وڏو خوف هيو جو اتان وفد جي صورت ۾ بيت المقدس جون چاٻيون کڻي ڪري گس ۾ استقبال ڪندي ڏين ٿا ته عمر سائين هي چاٻيون، هي بيت المقدس اسين ڪير؟ ايڏو وڏو پاور رکڻ جي باوجود محبت آ ٻيو ڪجهه به ڪونهي. نبي پاڪ صلي الله عليه وسلم فرمائن ٿا، من سره ان ينظر الي رجل من اهل الجنه فلينظر الي الحسين. او نبي پاڪ عليه الصلوة والسلام جو فرمان آ، او دنيا جا مسلمانو! دنيا ۾ جيڪڏهن جيئرو جاڳندو زمين تي هلندڙ ڦرندڙ ڪو جنتي ماڻهو ڏسڻ چاهيو ٿا، آئون محمد ڪريم عليه الصلوة والسلام فرمايان ٿو، اهو حسين آ. حسين توهان ڏسو اهو جنتي ماڻهو گهمي رهيو آهي. حضرت حسين رضي الله تعالٰي جي ديگر به فضائل ڇا پر قرآن پاڪ جي آيت انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت رب سائين چاهيو آ نبي جي گهر وارن کي، نبي جي اولاد کي، نبي جي حسن ۽ ڪريمين کي پليتي کان پاڪ ڪري. هي جيڪي پليت ماڻهو حسنين ڪريمين جي نالي تي پنهنجو پليت دين هلائين پيا، قرآن اصلي ڪونهي، آذان ٻڌي آ آذان اصلي ڪونهي، ڪلمو ڪلمو به اصلي ڪونهي، وضو مسلمان هٿن کان شروع ڪن يا پيرن کان شروع ڪن، ميت کي غسل، وضو ناهي ڪرائڻو ڊائريڪٽ پاڻي ڏيڻو آ، غسل دوران پاڪائي ميت جي پاڪائي جا آداب آهن پر ان کي پويان ڪاٺيون ۽ ڪپڙا وجهندا، ميت کي قبر ۾ لاهڻ جا آداب آهن، پياري پيغمبر عليه الصلوة والسلام فرمايو، جيڪو ماڻهو فوت ٿي وڃي ٿو جيڪڏهن ڪنهن به ماڻهو ان کي اذيت ڏئي ڪري ان جي ڪا آڱر، ڪا هڏي ميت جي ٽوڙي آ، ان تي ائين ئي جرمانو لڳائيندو جيئن ڪو ماڻهو زنده ماڻهو جو ڪو عضوو ٽوڙي ٿو. ايتري قدر ميت جو ادب ۽ احترام محمد رسول الله صلعم ٻڌايو آ، پر هي قبر ۾ لاهڻ مهل به ڏٺو. هي دين آ. سڄو فحاشي، عياشي، فتني، فساد، جهيڙا، تفرقي بازي سان هن جو دين ڀريل آ. اهو حسنين ڪريمين جو دين ناهي، اهو مولا علي رضي الله تعالٰي جن جو دين ناهي. رب العالمين فرمايو الله سائين چاهيو آ نبي کي نبي جي گهراڻي کي اهڙي پليتن جي پليتي کان پاڪ رکي. ان جي ڪري رب العالمين قرآن ۾ به بيان ڪيو، احاديثن کي به رب العالمين مسلمانن کان محفوظ ڪرايو جو اڄ توهين ۽ آئون ٻڌون پيا پڙهون پيا ته حسنين ڪريمين اصل ۾ ڇا هيا انهن کي اڄ ڇا بيان ڪيو. حسنين ڪريمين رضي الله تعالٰي عنه حضرت حسين رضي الله تعالٰي عنه 61 هجري ۾ جيڏي مهل يزيد جي خلافت آئي آ حضرت حسين رضي الله تعالٰي عنه بيعت ڪونهي ڪئي. حضرت حسين رضي الله تعالٰي عنه مديني منوره ۾ موجود آهي. ۽ يزيد جيڪو حڪومت جو وزيراعظم آ اهو دمشق شام ۾ موجود آ. هن سڀني شهرن تي يزيد جا گورنر مقرر آهي. الله اڪبر ڪبيرا. يزيد جي حڪومت کان پهريان 2 سال ابوبڪر، اڍائي سال ابوبڪر جا، 10 سال سهڻي عمر جا، گهڻا ٿيا؟ ٻڌائيندو ڪير؟ 12.5 سال. 12 سال سهڻي عثمان سائين جا. گهڻا ٿيا؟ 24.5 سال. ان کان پوء حضرت علي مرتضيٰ رضي الله تعالٰي عنه جي جي ڪم و بيش 4 سال. گهڻا ٿيا؟ 24.5 ۽ 4 28.5 سال. 20 سال حڪومت هلي آ حضرت معاويه رضي الله تعالٰي جي. 28.5 20 ٻڌايو گهڻا ٿيا؟ 48.5 سال. حضرت حسين رضي الله تعالٰي عنه جي لڱ کي به ڪنهن تڪليف نه ڏني آ. لڱ کي به حضرت حسنين ڪريمين حضرت حسين کي گرم هوا به نه لڳي آ ايڏي وڏي وقت ۾ جڏهن 61 هجري آئي ۽ يزيد جي حڪومت آئي آ حضرت حسين سائين بيعت ڪانه ڪئي ته آئون ان جي بيعت ڪونه ڪندس. هي ڳالهيون برحق اٿئو ٻڌو ياد ڪيو يزيد ڪو اسان جو پيء ڪونهي ڪو ابو ڪونهي جو اسين ان جو دفاع ڪنداسين. نه وري يزيد جا جيڪي ان دور ۾ حامي هيا، لشڪر هيا، نه اسان ان جو دفاع ڪنداسين. ڳالهه جيڪا آهي سا سمجهي ٻڌو، اسان يزيد سان ڪا محبت ڪريون ٿا، نه ان جو اسين دفاع ڪنداسين ۽ نه وري نبي ڪريم ۽ اهل بيت اسان کي تعليم ڏني آ، هلو هن پاسي سنيت کي ڇڏيو، ائمه معصومين جيڪي شيعت جا ڇڏيل آهن، شيعت جا ڪتاب کڻو، ڪنهن امام چيو هجي پاڻ پنهنجي زبان سان، انهن تي لعنت ڪئي هجي، انهن کي گار گند ڪيو هجي، هلو حضرت حسين کان ڪو ماء جو حلالي پٽ ثابت ڪري ڏيکاري ته حضرت حسين انهن کي گهٽ وڌ ڳالهايو. بابا انهن جي اها زبان ئي ڪانه هئي. مؤمن جي زبان لعنت واري نه هوندي آ. مؤمن جي زبان گار گند واري نه هوندي آ. مؤمن جي زبان بي حيائي بد ڪرداري بد گفتاري واري نه هوندي آ. باقي انهن جي حڪومت ۾ ظلم ٿيو، ايڏو عظيم سانحو واقعو برپا ٿيو، جيڪي به ان دور ۾ حڪومت ۾ آهن، سڀ جا سڀ انهي ظلم ۾ ملوث آهن. सम्झो न ॻाल्हि खे, सभु मुलविस आहिनि, ज़िम्मेदार आहिनि। तव्हांजी मुंहिंजी लानत सां उन्हनि ते असरु पवंदो, उनजी क़बर में कीड़ा थींदा, अज़ाब तंग थींदो। न, जेको माण्हू जेके अमल करे ईंदो आहे उन मुताबिक़ उनखे सज़ा मिलंदी आहे। दुआए मग़फ़िरत कंदो उनखे फ़ाइदो मिलंदो, बाक़ी बददुआऊं कंदव, लानतूं कंदव, अव्हांजो किरदारु, अव्हांजो मायार ख़राबु थींदो। ऐं इहो भले काफ़िर छो न हुजे, हुन ते असरु थियो। यज़ीद दिमश्क में शाम में वेठो, थोरो नक्शो तव्हांखे सम्झायां। दिमश्क शाम जो मिसाल वठो सांगड़। हज़रत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला मदीने जो मिसाल वठो कराची जो। हाणे जेके ही बयान कनि था, हज़रत इमाम हुसैन जंग कई, भक्त जे ख़िलाफ़ वञी विढ़िया। यज़ीद ऐं यज़ीदी टोले छा कयो हो? इस्लाम खे ख़तम पे कयो, इस्लाम जो नक्शो बिगड़ियो पे। पोइ इमाम हुसैन निकितो, वञी उन्हनि सां जंग कई ऐं पोइ इस्लाम खे बचाईंदे बचाईंदे इमाम हुसैन संदन सर बि क़ुर्बान करे छॾियो, घर वारा बि क़ुर्बान करे छॾियो। इहा कहाणी शीअ जी आहे। बाबा असांजे अचण ते इमाम हुसैन जे करे हिकिड़ी नंढी ॻाल्हि तस्लीम कईसीं। इमाम हुसैन दीन बचायो, कहिड़ो दीन बचायो? इहो पुछा कयो। इमाम हुसैन साईं दीन बचायो, पंहिंजो घराणो क़ुर्बान कयो, पंहिंजी जान क़ुर्बान करे दीन बचायो। कहिड़े दीन जे करे इमाम हुसैन क़ुर्बानी ॾिनी? जेको दीन बची वियो, सम्झो पिया, दीन बची वियो, उहो इहो दीन हो जेको ही सारो कुझु कनि था, इहो दीन बचायो। अहिड़े दीन जेको कलमो मटियल हुजे, अज़ान मटियल हुजे, वुज़ू मटियल हुजे, हफ़्तो पहिरियां बेहतर वञे पियो, उन बेहतर में हले पियो, ज़ाकिर खान कलमो मटाए छॾियऊं, क़ुरान मटाए छॾियऊं, उहे पंहिंजो पाण खे मुसलमान चवाइनि। इस ज़ाकिर तक़रीर पोईं साल साम्हूं पाण बि तक़रीर ॿुधी ज़ाकिर जी, हिते चवे पियो, वो माण्हू तव्हांखे चवनि था क़ुरान में अली साईं जो नालो कोन्हे, पर आउं तव्हांखे ॿुधायां थो क़ुरान जी बा जी बिस्मिल्लाह जी बा में जेको टुबको आहे, इतां खां वठी करे मिनल जिन्नति वन्नास जी जेका सीन आहे, इन में अली आहे, इन में अली आहे। ॿिए ॾींहुं मुंहिंजो जुमो हुयो उन मस्जिद में, मूं पूरी जमायत खे चयो, मुंहिंजो तव्हां मूंखे छॾे ॾियो, कंहिंखे बिस्मिल्लाह यादि हूंदी, कंहिंखे कुल यादि हूंदा, कुल त असांजे मुआशिरे में जाम यादि हूंदा, पक चङी तरह सूरतुल फातिहा कंहिंखे यादि हूंदी आहे। हलो भला तव्हां पंहिंजे कंहिं मौलवी वटि वञो, हुनखे चओ क़ुरान खण ऐं क़ुरान पूरे मां करे अली साईं जो नालो कढी। हुन इहो दाग हयो असांजी अवाम नारे में ॿुधी वई आहे, पर इहो ॾिसणो कोन्हे त क़ुरान में आहे बि या न आहे। असांजी अवाम किथे हुई आहे? अल्लाहु अकबर कबीरा। त हज़रत हुसैन रज़ी अल्लाहु तआला हाणे हितां वञे दिमश्क वेड़ला, दिमश्क जो मिसाल पाण सांगड़ ॾिनो आहे, त कोई किथां वञे? हितां डायरेक्ट वञे या हितां वञे हाला, हाला खां पोइ नवाबशाह, नवाबशाह खां पोइ फिरी सांगड़ अचे वेड़ला जिहाद ला। ॻाल्हि सम्झ में अचे पई ॻाल्हि? ही वेझो आहे या हाला, हाला खां पोइ नवाबशाह, नवाबशाह खां पोइ सांगड़ वञे। अल्लाहु अकबर कबीरा। हज़रत इमाम हुसैन जो जेको भाउ हज़रत इमाम हसन, उनखे बि कूफे में घुराए करे अॻियां हज़रत मुआविया जे मुक़ाबले में आणे करे शिया जा बिलात ख़ुद जा अल्फ़ाज़ ऐं तक़रीर वटि मौजूदु आहे। जवाब रज़वी शिया जो वॾे मां वॾो हिन पाकिस्तान में आलिम सॾियो वेंदो आहे, चए थो त इमाम हसन खे जिन हिननि तयारु कयो अमीर मुआविया सां मुक़ाबले जे लाइ, हज़रत इमाम हसन जो जेको सोट हो, हज़रत अब्बास जो पुट उबैदुल्लाह, अब्दुल्लाह जो नंढो भाउ हुयो, उनखे हिकिड़ो लश्कर ॾेई करे अॻिते मोकिलियो इमाम हसन, ऐं इमाम हसन जे पाण पोइते हुया। अल्लाहु अकबर कबीरा। जी जेको अॻियों टोलो हुयो उहो शामियनि जे चक्कर में अची वियो, जो पैसे जी लालच। इमाम हसन सां बेवफाई करे छॾी। جيڏي مهل اتان ٻه ماڻهو آيا، امام حسن کي ڪوفي ۾ اچي ڪري ٻڌايو، امام صاحب! اڳيان جيڪو انهن جو دستو فوجي هيو، سي سڀ ويا ٿي ويا. انهن جون دليون ۽ تلوارون انهن سان گڏ آهن. توسان صرف زبان ۽ جسم گڏ اٿن. الله اڪبر ڪبيرا امام حسن هتي صلح پيش ڪن ٿا. امير معاويه سان ٺاهه پيش ڪن ٿا. هن جي پنهنجي لشڪر مان آهي حضرت امام حسن کي پويان نيزو. پويان خنجر به لڳي ٿي مختلف الفاظ اچن ٿا جنهن سان حضرت امام حسن زخمي ٿي پون ٿا. قاتل ڪير ٿيو؟ هو ته اڃا اتي آهن جتي پڳا ئي ڪونه آهن. الله اڪبر ڪبيرا حضرت علي سائين ڪوفي جي مرڪزي مسجد ۾ عبدالرحمان ابن ملجم ملعون کڻو شيعن جا ڪتاب عبدالرحمان ابن ملجم ملعون لعنتي حضرت علي سائين جو خاص فوجي هيو. خاص فوجي ايلچي هيو. اندازو لڳائي ان حضرت علي سائين کي شهيد ڪيو. حضرت امام حسن کي ان جي پنهنجي ٽولي مان شهيد ڪرڻ وارا. جيڏي مهل آئي يزيد جي حڪومت ڪوفي وارن خط موڪليا امام حسين ڏانهن ته ها امام حسين يزيد جي بيعت ڪونه ڪئي آ هاڻي ان کي گهرايون ٿا اتي اتي اسان ان کي پنهنجو وڏو تسليم ڪري ان جي بيعت ڪري اسان حڪومت سان وڙهنداسين. امام حسين وٽ خط پڄن ٿا، خطن جي ذريعي امام حسين ڪوفي ۾ پڄن ٿا. وڃڻو سانگهڙ آ، وڃي سهڻو حسين پڳو آ هالا ۾، هاڻي هالا کان ڦري ڪري وڃي پيو سانگهڙ. الله اڪبر ڪبيرا، اتي جيڏي مهل حضرت امام حسين ڊگهو واقعو آ، حضرت امام حسين پڄن ٿا، هوڏانهن يزيدي حڪومت جا زور وڌن ٿا ڪوفيان. ڪوفي سڀ جا سڀ ڦري ويا آهن. حضرت امام حسين کي بي يارو مددگار ڇڏي ڏنو، صرف ڇڏي ڪونه ڏنو، يزيدي فوج سان گڏجي ڪري ان سان گڏجي ڪري حضرت امام حسين تي سڀ کان پهريان شمر ٻڌو اٿو؟ جنهن مان بيشمار خبر اٿو شمر ڪير هيو؟ حضرت علي جو سالو هيو. اندازو لڳايو حضرت علي سائين جو سالو سندن هٿن سان حضرت امام حسين کي شهيد ڪرايو بيوفائي ڪري غيرت هئي محبت هئي يزيدي حڪومت هئي ته ڀلي اهي توهان کي قتل ڪري ڇڏين ها توهان ڦرو نه ها اهل بيت سان وفاداري ڪيو ها حضرت حسن سان ڌوڪيبازي نه ڪيو ها، حضرت علي مرتضيٰ کي شهيد نه ڪيو ها، حضرت عمر بن خطاب کي جيڪا ايران ۾ وڏي مان وڏي جيڪا سا مقبرو ٺهيل آ، درگاهه ٺهيل آ، مزار ٺهيل آ، لعنتي ابو لولو فيروز مجوسي اندازو لڳايو. اهو حضرت عمر سائين جو قاتل. سمجهو سڄي ڳالهه کي ته اسلام دشمن ۽ ٻيا مجرم. ڪو ڀائي جو حلالي پٽ اٿي ڪري مون کي ڏيکاري ته توهان سڀني کي چوان ٿو ڀلي ڪنهن به شيعي وٽ هليا وڃو هڪڙو ڪو صحيح سند سان ڪو حوالو کڻي اچي ابوبڪر جي خاندان مان پٽن مان پوٽن مان ڏوهٽن مان حضرت علي جي قتل ۾ ڪو شامل هجي. حضرت حسن جي قتل ۾ ڪو شامل هجي، حضرت حسين جي قتل ۾ ڪو شامل هجي، حضرت عمر سائين جي پٽن مان، پوٽن مان، ڏوهٽن مان ڪو هڪڙو شامل هجي، حضرت عثمان سائين جي پٽن مان، پوٽن مان، ڏوهٽن مان هڪڙو ڪو شامل هجي ڏيکاريو. گهرايائون به پاڻ، محبتن جون دوائون به پاڻ ڪيون، شهيد به پاڻ ڪيون، اڄ ڪٽين ۽ مارين به پاڻ ڪيون. الله اڪبر ڪبيرا هن سڀاڻي 10 محرم الحرام تي حضرت امام حسين رضي الله تعالٰي عنه جهڙو اهو مظلومانه عظيم سانحو پيش آيو آهي. الله رب العالمين کان دعا آهي ته الله سائين اسان سڀني کي حضرت حسنين ڪريمين سان اهل بيت سان نبي جي سموري ساري اصحاب سان محبت رکڻ پيار رکڻ انهن جو ادب و احترام رکڻ جي توفيق عطا فرمائي. ۽ ان جي جيڪا تعليم و تربيت هئي ان مطابق پنهنجي زندگي گذارڻ جي توفيق عطا فرمائي. 9-10 محرم الحرام تي نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن روزو رکندا هيا ۽ تاريخي ڪتاب شيعن جا ڪتاب لکن ٿا ته 9-10 محرم تي امام حسين جو پاڻي، کاڌو پيتو سڀ ڪجهه بند هيو. هوڏانهن ظلم جي انتها آهي، هيڏانهن پيٽ کي ڀرڀرا لڳي پئي آهي، هي محبت آهي. نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جي حديث مبارڪ آهي، حديث شريف ڪتاب صحيح مسلم جي اندر هن روزي جي باري ۾ هو وٺي ۾ ڪجهه. ماڻهن ڳالهه ڪئي آهي، ڇڏيو روزن کي، ملا ڏاڙهون ٿا هڻن، ملا ڏاڙهون ٿا هڻن، روزا رکي ڇا ڪندو؟ ته هي حديث آهي، تحفو آهي توهان جي سامهون، ڀلي سڄي دنيا ۾ وڃي تحقيق ڪري اچو. نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن جو پيارو صحابي حضرت عبدالله بن عباس، نبي سائين جو سوٽ به آهي. صحيح مسلم حديث نمبر 2667 آهي. حضرت عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه کان روايت آهي ته نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم جن 10 محرم جو روزو رکيو مدينه منوره ۾. نبي صلي الله عليه وسلم کي ٻڌايو الله جا رسول انه يوم تعظمه اليهود والنصارى، 10 محرم جو ڏهاڙو ان جي تعظيم خاطر يهودي به روزو رکندا آهن. نبي صلي الله عليه وسلم فرمايو فاذا كان العام المقبل ان شاء الله صمنا اليوم التاسع، اسان يهودين جي مخالفت ڪنداسين، ايندڙ سال ان شاء الله اسان 9 ۽ 10 محرم تي ٻنهي ڏهاڙن تي روزو رکنداسين. نبي صلي الله عليه واٰله وسلم جن روزو رکيو آهي. محدثين چون ٿا جيڪڏهن ڪنهن ماڻهو جو 9 تاريخ جو روزو نڪري ويو هليو ته پوء اهو 10 يا 11 جو روزو رکي. يهودين سان مخالفت ڪرڻي آهي. 9 10 جو، 9 جو نڪري ويو آهي ته 10 11 جو. ان کان پوء اهي به سوال اٿيا آهن ته هي جيڪو سبيل، هي جيڪي نياز لنگر هلن ٿا، اهي به حرام ناهن، اهي ملن پنهنجي هٿون ٺوڪيا آهن. هي قرآن پاڪ آهي. مولانا تاج محمد امروٽي ديوبندي صاحب انهي قرآن پاڪ جو سنڌي جو ترجمو ڪيو. ڀلي شيعن جو قرآن کڻي اچو، بريلوين جو ئي قرآن کڻي اچو، ان قرآن پاڪ ۾ 4 جڳهين تي، سورة البقره آيت نمبر 173، سورة المائده آيت نمبر 3، سورة الانعام آيت نمبر 145، سورة النحل آيت نمبر 115 جي اندر الله سين فرمايو آهي، هر اها شيء جيڪا الله کان علاوه ٻئي ڪنهن جي به نالي تي، ان ۾ نبي هجن، ان ۾ صحابي هجن، ان ۾ اولياء هجن، ان ۾ امام هجن، ان ۾ ڪير به هجي، ڪنهن ٻئي جي نالي تي اها شيء نذر ڪري ۽ اها کارائي پياري وڃي يا کاڌي پيتي وڃي، قرآن جو فيصلو آهي ته اها شيء حرام آهي. جنهن کي اعتبار نه هجي هو هينئر به اٿي ڪري اچي ڏسي سگهي ٿو، بعد ۾ به اچي ڪري ڏسي سگهي ٿو. الله سائين کان دعا آهي الله سائين مون کي اوهان کي قرآن پاڪ، حديث پاڪ پڙهڻ سمجهڻ ۽ خرافات، رسومات، شرڪ کان، حرام خورين کان، بي حيائين کان پنهنجو پاڻ کي بچائي قرآن، حديث، اهل بيت، حسنين ڪريمين جي دين تي هلڻ جي توفيق عطا فرمائي. آمين واخر دعوانا ان الحمد لله.